السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ سارے دوست ہن قابل احترام، ملک مجاہد خان، اسد خان، موسیٰ خان چنگوانی، ٻئے دوست سارے کٹھے ماشاءاللہ۔ تے ایتھے نکاح دی خوشی اچ ماشاءاللہ اے کیک گھن کے آئے، تہہ دل کے شکریہ ادا کرنے، ساݙی خوشی اچ شریک تھئے۔ تے انشاءاللہ تعالیٰ شادی ساݙی تے وی ایویں سارے دوست شریک تھیسن، محبتاں ونڈیسوں، پیار ونڈیسوں۔ اڄ ماشاءاللہ میرے خیال اچ 21 تاریخ ہے، چوتھا مہینہ 2025 ہے۔ پوری ویڈیو ساݙی یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو، پیج بݨیا ہویا ہے۔ تے موسے خان دی، اسد خان دی، اے لنڈ بلوچ دی، سارے دوستیں دی مہربانی ہے، تہہ دل کے شکریہ ادا کرنے ہیں۔ اے ساݙی خوشی اچ شریک تھئن، ساکوں بہت ساری خوشی تھئی ہے، قابل احترام ہن۔ اصل دوست، اصلی بندے، جیندے کول عزت ہوندی ہے، او بندہ عزت ݙے سڳدے۔ تے جگیر ہوندے رہندے۔ مولا علی دا فرمان ہے۔ تے محبتاں ونڈیسو، پیار ونڈیسو، پوری ویڈیو ساݙی یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو۔ تے دوستاں نال بہاراں ہوندن، محبتاں ہوندن، اچھے دوست جگیر ہوندن۔ بہت مہربانی، کمال محبتاں، اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کریسو۔ اے ہوندن محبتاں، کتھوں کے آئے، سمجھ 100 کلومیٹر مار کے آئے، ساݙے واسطے سپیشل کیک گھن کے آئے۔ تہہ دل کے شکریہ ادا کریں مجاہد خان۔ بلانی بلوچ مہربانی، بہت مہربانی، چنگوانی بلوچ بہت مہربانی۔ تہہ دل کے شکریہ ادا کریں، مولا زندگی دے وسدے رہو، آباد رہو۔ بہت مہربانی، بہت مہربانی۔ السلام علیکم۔ والله مبروك. تفضل۔